السلام عليڪم محمد سيٺي مٺور بابا الله مول ڪلام واهه ڪنهن خوب چيو آهي علم کي عظمت آهي علم روشني آهي هن وسيع ڪائنات جي گهراين ۾ راز سمايل آهي واهه ڪنهن خوب چيو آهي علم کي عظمت آهي علم روشني آهي هن وسيع ڪائنات جي گهراين ۾ راز سمايل آهي. انسان ذات جي اها قدرتن فطرت هوندي آهي. انسان ذات جي اها قدرتن فطرت هوندي آهي جو ڪا به شيء نظر چڙهيس ته ان کي هر نموني ڄاڻڻ جي ڪوشش ڪندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. علم کي عظمت آهي، علم روشني آهي. هن وسيع ڪائنات جي گهراين ۾ راز سمايل آهي. اهڙي طرح آهستي آهستي تسخير فطرت ڪري سگهي ٿو جو اهڙي طرح آهستي آهستي تسخير فطرت ڪري سگهي ٿو جو بني آدم جو شرف آهي، سميع ۽ بصير خدا هڪ وڏو عطيو ڏنو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، علم کي عظمت آهي، علم روشني آهي. هن وسيع ڪائنات جي گهراين ۾ راز سمايل آهي. مقصد کي پهچڻ ڪاميابي محنت ڪرڻ ۾ آهي. بي عمل ماڻهو بيڪار ٿئي ٿو. مقصد کي پهچڻ ڪاميابي محنت ڪرڻ ۾ آهي. بي عمل ماڻهو بيڪار ٿئي ٿو. پيٽ پالڻ واسطي پنڻ جهڙين رذيل عادتن کان مائٽن تي بوجهه ٿي پوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، علم کي عظمت آهي، علم روشني آهي. هن وسيع ڪائنات جي گهراين ۾ راز سمايل آهي. جيئن برساتي ڪڪر وسرڻ وسڻ وقت باغ ۽ بيابان جي پڇا ڪانه ٿو ڪري. خار ۽ گل هن وٽ برابر آهن، ٻنهي کي هڪ جهڙو پاڻي پياري ٿو، پر جيئن برساتي ڪڪر وسڻ وقت باغ ۽ بيابان جي پڇا ڪانه ٿو ڪري، خاور پڇا ڪانه ٿو ڪري. خار ۽ گل هن وٽ برابر آهن. ٻنهي کي هڪ جهڙو پاڻي پياري ٿو. پر گندگيء تي پاڻي پوندو ته بدبوء ٿيندي آهي. گلن تي پاڻي پوندو ته خوشبو ٿيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، علم کي عظمت آهي، علم روشني آهي. هن وسيع ڪائنات جي گهراين ۾ راز سمايل آهي. سهڻا سٺا صالح عمل، نيڪ عمل مٿي درجي تي چاڙهيندا. سهڻا سٺا صالح عمل، نيڪ عمل، مٿي درجي تي مٿي نيڪ عمل مٿي درجي تي چاڙهيندا. بيشڪ الله انسان کي ڏاڍي سهڻي صورت ۾ پيدا ڪيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، علم کي عظمت آهي، علم روشني آهي. هن وسيع ڪائنات جي گهراين ۾ راز سمايل آهي.